جولی زراب یولی لرخ سنسو لینا گسو جوین لرخ اجنگ از دی لبستون پا امنگ نرو لی یوٹی لیول سپیشل تاس فورس گیو تی لرخ سنا لنچی کلکان پلاستیک میکول چه سی تبدین گونتان دل تیس که جیب سوسپا جیگ بدا زاتو سوسپا اس کبس کجبس نرو لی لرخ پلیوشن کنٹرول کمیٹیا نیتو بے پلاسٹیک ویسٹ مینجمنٹ رول زی ٹیمز گونی نا گیرجا کیونس تی یوتکن گونی سکو لا میمانس گون لا هاگو سپلچز لا کاسل تو اینا توس لا ای ٹیمز تن دل تی گیرجا گونی سکور لا تن کزوک پلاسٹیک ریکس گونی کا گرزا تنس تی یوت تی گونی سکور لا جیپسل اجون از دی ریجنل وائلڈ لائف وارڈن این شرزاتی نو لارا اجون از دی پرنسپل سیکرٹری ڈاکٹر پون کوتوال یہ سوامتو چھرجی ننگلوگا یرکیا سے لسر گن تنگ دل تے سکرجیب چھوسپا جک بدا جاتو ای چھرجی ننگلوگا گمیل گنینا ڈرون سروائیوینگ زوتاب زرگیو تے ساکیا دے سنسامز گنلا تھک گیپ چے سنو چھوسپا نا ڈیلیو چھپنبو گنی ڈاکٹر پون کوتوال لا لدا سے گمیول شنگے نا ای چھرجی ننگلوگا لسر گن شل سرتے یوتکن اسکولا شدہ زاتے نو اینا توز لاس کجب سکوتوالی ڈیلیو سپنبو گنلا شے پھے نیمو تنگ جن لسکن لسر گن تنگ دلتے دسمبر چھس چونگا چھپا گمیول گنے پراپرٹی کارڈ فیا ساتا گنے نا لسدوم گن چھا چھنگ چھو چھو گوس مولتو سوسپے نا لے تنگ کرگیل رزون نسکے ڈیلیو سپنبو گنے کھاگلین جاتے نو سوجو ایچ آر جی آئی پی ڈی ایس آر اے پی ڈی آر پی پی ایم ڈی پی تنگ ڈی ڈی یو جی جے وائی چھجی گنے ننگلوگا لسر گنے سکرجیب زچز لا اجنگ از دے ایڈمنسٹریٹیو سیکرٹری رویندر کماری سکرجیب چھوسپا جک بدا جاتو چھوسپے رنگلا سکجب رویندر کماری آر ای سی پی ڈی ایل اے لسر گن اتسمسپو میتکن گن لا زکس تے آئی پی ڈی ایس آر اے پی ڈی آر پی چھجی گنے ننگلوگا لسر گن لا دسمبر سے چونگا چھپا ڈوب چکچس لا کا سالتو ان تھوز لا ٹونشی رویندر کماری کلو واٹ نبگیا نیشو چانے سری نگر لے ٹرانسمیشن لائن رکیو تے لداخ سے فیا لوکشک سے جبستو اتسنسپو یونگ گوس مولتے پی جی سی آئی لے جنرل مینیجر لا کا سالتو کھوئے لداخ سے نا سوجوں گے چھرجی نتھوخ سے ننگلوگا ڈولین یوتکانے لسر چھنگما توسے کا ڈوب چکچس لا ڈیلیوٹ سپنبو گن لا کا سالتے نو لگا رانس کیون چھوسپا کرگیلی دیپن فیروز احمد خان نے شارسی بٹالی کے جون لپٹا خان نا سپیزوت خان جگے گوزک سٹینڈل جاتو ایس کپس دیپو نے ای لپٹا خان یانگ مکسا لے گرگن محمد عباس سے چھلاس گنشن جتکن گلاستو جاتو نیمپو دیپو نے دخسا چھوپا ای گمیو لے نا گیلم میتکن بے جاس تے گمیول پا گن لاس کلاس تھون یوتکن الدانی کا نستوں نشور چرنیس چسو میں گنوری لوئی نا سلمو شر سے گیلم ڈوب چکچس لا لوکھل سالتے نو انا توس لا دیپو نے لپٹو گن لپٹا کھا اسکیوتوس سکلاس یوتکن بال تاس تے ڈیلیوت لاسکونز لا ڈولم جک گیوس پا ساجان زچس لان کا سالتے نو پوسٹنگ کرنا دور سے بہت بڑی بات بن گئی وہاں پہ جانا چاہیے क्योंकि ये वहाँ पे इतना मेहनत वहाँ पे स्कूल के लिए हमारे बच्चों के लिए सर तो उसी का नतीजा है कि आज हम सब लोग यहाँ पे पहुंचे हम आज सिर्फ आपके स्कूल को लेकर यहाँ पे आए हैं ये बात आप अपने जहन में करोड़ों रुपए प्रेरण यहाँ कौन दे जितना जो लोग सोच रहे हैं सबसे जरूरी लाशी चीज वगैरह जो कोई छुके नदी का मिल रहा हूँ फुटपाथ पर फोन लगता सबसे खतरा है आपका फुटपाथ थोड़ा बस जो छाने दस फुटपाथ तेरू मतम ढूंढ में जो खासकर जीने छा करना मेरे मुश्किल थोड़ा सा भी स्लिप हो गया एक शब्द का जो ना बहुत ही रिस्क है इंशाल्लाह देना स्कूल पकड़ना था हमारा फिर ڈسٹرکٹ ڈیزاسٹر مینجمنٹ اتارٹی لے ٹھپا تنگ زوسپن شری کانت بالا صاحب سوسیش زو انا کووڈ 19 گوتھپس تنگ دل تے لاسر گنے تتوک سات لین زاتو سوسپے نا سکوجب سوسے تنگ دلیو سپنبو گنے لرخ سے نا کووڈ 19 نے ندم رکیسن یوتکن بال تاس تے گوتھپ سے فیا کووڈ کیئر سینٹرز کورنٹین سینٹرز مانشت ٹولکور تنگ جن گوزدو میں چلا گن اسکولا ٹوز دور جاتو انا توزلا اور زنگسپو نے کھمزدے لسکون سے سپنبو گنلا لداخس لسکیوتکانی بیسپا تنگ سکوریانس پا گنی کانی سیمپل لینچیس تنگ جن لسک گنی فیاتالی گن شکس چھے چوچیس لنگ کا سالتو
Nyampo Orzongspo Nerzong ina COVID Nadiam Gortas Tang Del Te Tablam Gunika Tampo Tang Nyampo Laglen Cho Chukches La Sponbo Gunla Kasalte Yoteno. Ladakh se nanga dang dom sample stong chik tang gyan ang gupchu kopgya de nanga stakcha chokhan gune thoni sample nishur chaksu me nanga covid e nadbu jarte utkan gyu song teno dang suma ngortak chakane e natpa gune thoni lene natpa chopgya tangkargil ne shngaino lerzo ne ngortak chakane natpa suma chopgya gune thoni natpa chubji ladakh spa tang natpa ji philok paino yang kargil ne natpa ashnga ko ladakh spaino dang Lir Zong ne Natpa Chubji Gelkani Kaptak Shostenok Yang Daksi Ringsla Larasena Natpa Gelche Setsat Rgyatok ne Gupchu Kopdun Tang Chuzur Urdu ne Kayotenok Yang Daksi Ringsla Lena Covid Natpe Tangska Nibgyang Apchung Argu Tang Kargi Lena Natpa Nishur Tsaruk Tete Larasena Aldoms Covid 19 ne Natpe Tangska Nibgya Gyachu Kyange Kayotenok कोविड नदियम गोखथप तंग देलते दंग कुशोक बकुला रिंपोचे नमचु था का बेस्पा टुग्या टुकचु रक्षिक तंग खलाचे चेक पोस्ट का मिंदा निबग्या सुमचु सोगनिस ला स्क्रीनिंग चोस्तेनो कोविड नदियम गोखथप सेफिया युल गंपेना कोविड वैक्सीनेशन लसगुल सुक्षण तंग यम पोशुल एनजीओ तेनो युल गंपेना दक्षाय रिंग्स ला थोमी चेवा ज्ञानंगिशुर संगा जमा कोविड वैक्सीन साल सातेनो लदास्तेना गुंगलो जिपचु जाने संगन बा थोमी ग्यातोक ने गुपचु कोग्निस तां चुजुर श्नार दुन तां गुंगलो चोबग्यात ने जिपचु जबजी पारे ठुम्मीर ग्यातोक ने रदुनचु तोनगा तां चुजुर टूगे छादे का कोविड वैक्सीन ने डोस निस्पा तां छातेनो यांग पंचेस मा अमार ग्यातोक ने रदुनचु तोनटुक तां चुजुर लातकोर ग्यात ला डोस तांपो तां ग्यातोक ने निशुर चाक्षिक तां चुजुर श्नार श्नार कोविड वैक्सीन ने डोस निस्पा तां छातेनो इना गुन तांपो नसुल थोन जुले